فريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. إخواني عرضي هون روزا هر ورفرضين لي. طيب روزا كي هم قل لي بايزا قوي المفطرات المفسدات المبطلات كي هم روزا بايزا قوي. إخواني روزا بانجي بر أصل قاعدة هنا إنسان الظليبة الظلم وما أدراك ما الظلم. الظليبة القاعدة الأساسية ظلم ما دفعوش روزا بانجي شرما دي آي روزا بانجي نو بانجي مغمد كريم دي روزا بانجي نو بانجي ورمد كريم دي بانجي نو بانجي سوغمد دابدي روزا بانجي نو بانجي ناكمد دلك بانجي يلا أيوصل للظلم ده الله. صلي يا إخواني بخاخ مجي ربو بيارم ما روزا بانجي نو بانجي معجون دادلي روزا بانجي نو بانجي الحمد لله سكر انسولين مجي روزا بانجي نو بانجي يلا زلات نو فوسجت الله. إذن القاعدة زلا خلاص إن بيكون توارا زدون خيين بيقولون نو بانجي القاعدة زلا خيي فيي هذا فوسه الزلا ما الزلا فلا هنا قال الله غلاق قولي هاي حازوق قولي ملادي روزا بانجي نه ساس جل إذا حازوق كبري مسلم حازوق قولي كه شندر لگه روزا رکه تارو اساتو كل إيقالات لو يعرف على دي روزا بانجي نه شرايكم سؤال صعب آي مسجد ماذا قل لي تمہارا فارر مسجد एड़ा हाजू हो तो नहीं दे माशाल्लाह एक जने के सुगा तो सुंदर लागे दे लोय गालत दी फेलाई रोजा रखी जे मनत আছে न जानी होय न भारी बनो होय भारी आई या तो আছে गालत दी फेलाई आई तला रोजा के नहीं आला في ولا ما في كسر ولا ما في كسر ما في كسر ليش ما في كسر لأنه العبرة من الحلق وليس من الشفا. قال له نو زل نو دات له نو تودا لالوي هذا الله فاني نالو قالت كولي غوري فاريد دي إن لو زبانة بس ما فاني قالوا مالو نبتدام ما أجن غوري نبتدام عاو زبانة بس ما ده كولي غوري بلا فاني نالوي يلا فجداي تودا لاتو بودر غولي له هنا مشكلة هنا كسر ولا ما في كسر خلاص. إذن هنا زماي لقيده ولا كرام ما دانده ولا هنا هذا نتفاهم ندان دون ديا بعده ما يهوني نه دل بعده هنا ساي هره فنا قبل صلاة جلاله بري ليش رها ورد ده الله أو آي هطل ولا ما نو جار رايه نون أو إنا كي آنونو يه هاتو أنتشاو يه كنا قبل دل بعده فريم نين نعم فريم دكتور إخواني هذا الدين الحمد لله على الدين والحمد لله شندر أصلا المشكلة गिरा मच्चे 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 आँख दीनी में कसनो रागी एक जन होते ऐदून गिरा तो गोया एक कर दीनी में मुतावा तरीका न ताकि दाशिर तरीका ताकि क्या दाशिर कला इसे हार देता ला لا إخواني لا تنفروا الناس من دين الله الله الدينيان منشد دي لما ده عاد الله كفن كري ديو منشد بوصل الله كفن كري ديو الله الدينيان منشد دي لما ده فاتل كري ديو بور كري نجدو أبام فاتل كري ديو مانك كركانات ده حلال ناسون ده حلال بكون حلال لا أنا ما قلت كده إنه هوي ولكن حسب الميسور زدور من شرع حسن قردي فرم. طيب يا إخواني حييهنا كسر كسر تنوزاني حي دولي كهوني فرين تانو هاي من أكل ناسيا فليتم صومه فإنما أطعمه الله وسقاه. روزا راكي بلا آي موسى ما يقول لي سايد ده زون لبادي بوي برا مانوش غوا لبادي بوي إن خاهر كي الله حد ده تار فرق روزا ركّي ديان
আয় দেখি রিবা 8 বছর মানুষ বুড়া মানুষ মানে 50-60 নেই এডলামকে বুড়া নয় তাহলে আয় রিবারে হদ্দে দাদা তুমি রোজা ন রাখো নাকি বেচার নাদের হাজত বাজিবি ইয়ার রোজা এইতে রোজা রাখে তার করে দিয়ে আর কি করিব গিলি ফেলে দেয়া 19টা হজ্জ আর 1 লাগা তাই তো বলি দালে বুড়া মানুষ যদি হাসাদান হাত দলে সি বইরি দইতারে দাহু এরি দো আই ফেট বরক গুলগুলা করি ফেলত বাদ হদেন তুমি রোজা ন রাখো নাকি তা আগে কিলো দোকানো হস তুমি খাইবার অদ্দে না কাহান বঙ্গ দিতাম লেশ তুদাই কালে ইটা হাত দেখি আল্লাহ ইন্নামা তামাহুল্লাহ ওয়া সাকা আল্লাহ হাবাদ দিদারে তো তুমি কি আয়ের হান না তার বেসার নাদের হাম্মাম গিয়া করি দর গুলকুস সালার জিনজ জরিয়া ফেট বরের জুলাত ফসের রোজা বাইঙ্গে নে বাইঙ্গে ইন্দ্রিশিম মাজের সামম মাজের গুস্তম মাজের রোজা বাইঙ্গে নে ন বাঙ্গে ইন্দ্রিশিম মাজে রকত খন্দিল্লাহ ফেট বরে দেহেন্দিল্লাহ বাইঙ্গে নে ايش هذا تعبيس ما شاء الله تعبيس حلو فلين فت بوجه روزا بنجي اخوان فلين هم فولا الشروط هند الله روزا রাখি বদে মানুষই ভাই শাহওয়াত তরক করি ফেলা পড়ে এক হাদিসে মধ্যে আল্লাহ তাবারক ওয়া তাআলা ফরমাত দেন حديث قدسي مدين يدع طعامه وشرابه وشهوته من أجلي فلو باي فرافري كنصاش براري كنصاش زين الزرية تواتوار متدور حالة مدفوري جاگو فريبو حيث الله خنو الشفوين خنو جوانين روزا راكي أرزو ديارين هباين نيزي بازي شهوت أب خرج قري فلا يدولين إذا روزا بانگي হেন্দিল্লা বিয়াতা মানুষ ইবাইয়ে ববল্ল ইয়ারেন রোজা রাখে দে মানুষ দিন মাঝেন ববল্ল মিললে দে হলেন মানুষ এবার রোজা কাসার বাগি হেন্দিল্লা হনকিয়ে গড়ি রে খ্যাং করা হরি রোজার একখান দিন যে নাকি ন রাখে হিতার একখান দিন জাগাত একখান দিন ধরে দিলেন ওইব সবাই করা হরিব ইস্তেগফার করা হরিব রোজার একখান দিন হন উজুরওয়ালা মানুষ ন রাখে দেওলেন একখান দিন ধরিলে হয়ে যায় বই খালাস একখান দিনের বদল একখান দিন ধর যোগিয়ে গই তবা ইস্তেগফার তোমার উপরে ওয়াজিব ন গরিলে ফারর ওয়াজিব ন দেখি আল্লাহ তুমি উজুরওয়ালা মানুষ দেত আল্লাহ আম্মা যে নাকি রোজা নিজে বাজে বাঁই ফেলে هذا يترتب عليه امور الامر الاول هدين دين بيا سواء بقول ميلي شهوة كامل خرج قري فلين أو نيزة بعد كلا يرين شهوة كامل خرج قري فلين إذن هذا الإنسان فوق الشر ماذا دين كيا خيانة فريبي كسو فيانة فريبي ليش كسر صوم مني وكسر صوم باقي فكسو هاي كان فرار تعظيما لهذا اليوم وتقديرا للصائمين هدينيان الله ردين خانا حين فرد هند الله دين تولد دوير كان دور هم قجوس بعد يوم الله كسوني يار بعد القضاء والكفارة القضاء والكفارة ماني باز بياتا وال سلاك بشيو يدوا سلاك نقولا ولا كي غير هذا आगे فاني هاي روزا بان فلين زمان فاني هاي روزا بين جديلا أقوى एक दिनों जगत एक दिन दे लोग जगुई तो बाद दे इस्तेफार करी लामोई बाद होती यला अरकन हम करी إذن يا أخي الكريم जाने की बवल मिल्लोस أول حاجة رقم 1 دين بيه دين تايدا غفري دو نمبرات الندم والاستغفار بشي توبه كر الله تم صافري بو في النمبرات دين زيبا باي فلا يوس تبا एक दिन دري دي افري بو एक दिन الدين الدين المشكله خذوا مانش يروح مباشره في الكفاره بدون القضاء بدون القضاء ماني بوالله من لوس تطو دماش كفاراسين تل كفارة جيجوي تل كفارة كين أولاً أبغى غلام عدد غري هارون نفارين دوماش ورا ورزراكي هارون نين أو باي إن كنغري غريم دوماش ورا ورزراكي دام ما يمكن شيء أنا نفارين تل حتى مسكين الله أنا أبغى مسكين الله دركلو درير فوار وريو باور وريو
در كيلو الدرس سولولي سولي خذون الشيء في الشهر 45 90 90 كيلو يدار وراشي 90 كيلو باور وراشي وكيلو يلا الشو 10 كيلوين إن دلو زي بوي لا رضوات والله تاقي عليك القضاء انت لا تفتي بالكفارة من غير القضاء فلهن قضاء بيتاقي هذا الله بينال الله حرمات إن الحفاظ الجواب فمن كان منكم مريضا خنا مانوش بيار ما دولين بيارمو تنقسم القسم هبايا روزا راكن جائز نو هب الله مثلا كليا دوير غسيل كلا في اليوم اللي درجة دي كليا دوير هذا ما يمكن يصوم لو يصوم يهلك نفسه أو كنسر ولا بيارام فلا لا يمكن تنور روزا راكن فريدا يبقى بيارام أرقى بيارام ضرب بيارام ولكن ليس قاتل معرفة لا ده بيارام نو دورا قاعد ضرورتي 40 درجة موسيقى بدرجة 40 موسيقى شو نفر باف دارك وري إذا موتي بيارامنين نو تفرح خدم ماني مرجع قوي يعني الله الحكم لكن بيارامي سبب من حيث المرض لموتي بيارام نو تولي مانوشي بارين دكتور هادت موتور زبان فلا فريبو دبا حبي الله قاعد ضرب شيء وتديت الله تل هذا مخير مانين إذا رزبان يري دبا هنن بالا بشي لكن إذا يان صاد دولي عين روزانو بانجم عين تعرف هريهم إن هو دولي مخير ولكن الأفضل رزبان فلان فلي قسمة بيارام قسمة بيارام خطا ولا بيارام كان ديوي ماتا غرار بطن مروحة راس مروحة بطن غسالة ولا مشكلة سي لكن مروحة ما في مشكلة غسالة ولا مشكلة زين دارين زارقويت هذا لازم يأكل إخواني خذون سكر بيار الموال خشاه في درجة انخفاضه يعني لا ميزاقوي درجة السكر لا ميزاقوي فهذا ما يقدر يصوم ماني وقام مانوشار سكر هم مدة نبوي تافري جسم مدة تولي تطلع عمي فنداشاقي قام زرير مانوش سكر نوديكر فكا يره فوري زارقوي شو نفارير سكر بلا ميزاقوي سكر زين وده هنل سكر لا مده هدو ناس تيجي لامي نفارير تو هم خاير إيه قاد بلبرا فري بو إلى إسرائيل من تاكر فلته مرجع بوي فإذا هذا لازم يفطر ليش لبيار مدد الله بيار على طول السنة أصدقائي كم قريبو خانة دي بوده بناي تو روزاي بخدا قري دوري ديانا فريق يلا طول السنة أصدق الله لكن مون تو زيرين روزا راكي فارد هند الله إمكانية أشدوله روزا راكا فريق علماء ولين بيار مرشانات حيز ولا ما ينفوا نفاس ولا ما ينفوا شامل قري ومن يا ربنا المنان بالخوف والإذعان قلب دعا ولسان بلغنا شهر الصوم بلغنا شهر الصوم بلغنا شهر الصوم